یک حدیثے مرچاں شنگ انت، شما گندگا ئے، اے سوشل میڈیا تہا بازیں مردمے ایشیا ایر کنت، یکے تو گندے واٹس اپ سرا ایر کو، یکے تو گندے فیس بک ءَ ایر کو۔ تو عموماً اے بازیں جاگہے شنگ انت، تو بازیں مردمے دیتا۔ تو حدیث الفاظ ہمیشاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا، یعنی حدیث الفاظ ہم گوشگا انت، من بلغ الناس بشهر رمضان حرمه على النار۔ تو اے حدیث چنانچہ مرچاں شنگ انت۔ بہرحال اشی معنی چی انت؟ اشی معنی ہمشی انت کہ ہر یک مردمے، ہر یک انسانے، دی یک انسانیا حال بدنت کہ ماہ رمضان پلان تاریخا شروع بیا، کہ ماہ رمضان پلان روچا انت، تو اللہ سبحانہ و تعالی اے انسان سرا دوزہ حرام کنت۔ لیکن منی عزیز، باید انت تو بزانے کہ اے حدیث یک موضوعی حدیث، یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا۔ یکے مگوشی کہ بلکیں ضعیف مشی شنگ کنا، نا، ضعیف نہیں، نا شدید ضعیف ہیں، بلکیں دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا بندگ بیتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا دروگے نسبت کنگ بیتا۔ پرچا کہ اے حدیث وجود نے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا، نا علماء کراما حدیثانی کتابان تہا اے ذکر کتا۔ و عالمیا انگا ضعیف حدیث ہم لکھتا، آیا ہم اے حدیث وتی کتابان تہا ذکر نہ کتا۔ زانگ بی واللہ اعلم کہ اے ہمے زمانگا تو گوشت کنے کہ جوڑ کنگ بیتا۔ اے انگا آ زمانگا جوڑ بیتیں نا تو علماء کراما اے حدیث ذکر کتگا۔ ہما علماء کراما کہ دروگیں حدیثانی متعلقہ یک لہتے کتاب نبشتہ کتا کہ تاکہ مردم پہریز بکناں اے حدیثاں چے، تو اے حدیث وجود آ کتابان تہا ہم نیست۔ لہذا زانگ بی کہ اے حدیث انی جوڑ کنگ بیتا اور اے یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا۔